نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ تکبیر اللہ اکبر، نعرہ رسالت یا رسول، نعرہ رسالت یا رسول، نعرہ حیدری، نعرہ ولایت علی ولی، نعرہ ولایت علی ولی، حسینیت زندہ، حسینیت زندہ، یزیدیت مردہ باد، یزیدیت مردہ باد، محمد آل محمد دے دشمنان تے لعنت، بے شمار، امام حسن دے قاتل تے لعنت، بے شمار، نبی پاک دے دشمنان تے لعنت، بے شمار، وارث کائنات دی آمد اور سلامتی واسطے صلوات، اللہم صل علی محمد. اپنے اپنے مرحومین دی بخشش واسطے بابا سے بلند صلوات پڑھو، اللہم صل علی محمد و آل محمد. تو سائیں تھکے بیٹھو، کافی دیر تو مجلس شروع ہوئے، انسانی فطرت تھک منجنا، تساں جا سوچے دے بیٹھے ہو سو تو میں اپنی نوکری تمام کریں جی، کوئی مایا بابا خوف خدا کرو، چپ کرو، چپ کرو بابا، چپ. ہوں کوئی نہیں آوے، جی ہاں، بہرحال میں نہ کہیں دینا چاہا جو ناراض ناراض سی سن، میرا کیا کرے سن، رزق میں کو نجف دے والی دے منے، حاجی غلام سرور میں کو حکم دیتے میں حاضر تھی گیا، نیاز میں کو اون دے منی، میں انہوں کو تو کوئی نہیں گھننے، ذکر کو سونا بناؤ، ذاکر کو نہ چاہو، پس اپنے ذاکر سجے تے او کو سونیا تے وا اٹھ گیا تے ولا ول جائی نہ، نارا سلوات ہی ہوندے وارے، ہن اے دو سید بچ گئے، میں تھوڑی جی حاضری دیندا، میرے بعد پیر تسین شاہ صاحب پڑھسن، میں اجا تساں سچے تے بیٹھے او سو، میں اپنی نوکری تمام کریں، مولا تو کو وستا رکھے، ایک سلوات بابا دے بلند پڑھو، اللہم صلی اللہ علیہ، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، والعاقبۃ للمتقین، وجنۃ للمؤمنین، صلوات اللہم صلی اللہ، الصلات والسلام علی محمد المصطفی اشرف الانبیاء والمرسلین، نبی دی عظمت صلوات، پیو زخمی سائن سکینہ دا جدن در خیامت آیا، اللہ بھلا کری آج دا دین کوئی دا محرم دے دین تو گھٹ نہیں، اٹھاوی صفحہ دا دین ہے، تو آدھے تے میرے دوجہ امام دی شہادت دا روزے اور نبی پاک دی وفات دا دین، امام حسن دے دکھ میرا سائیں تو کو سنوے سی، اون مظلوم دے دکھ کھڑا پڑھدا اینجے ویلے چوٹ مستور دا آخری سہارا، اللہ بھلا کرے، پیو زخمی سائیں معصوماں دا جدان در
ਅਯਾਮ ਉੱਤੇ ਆਇਆ ਹੋਇਆ ਕਿਆ ਏ ਤ੍ਰੈ ਡੀਂ ਦੇ ਤਸੀਆਂ ਭੇਣੀ ਤੇ ਸ਼ਹਾਨ ਸਲਾਮ ਵਲਾਇਆ ਅੱਲਾ ਬੜਾ ਕਰੀ ਮੌਲਾ ਮੁਕਾਨ ਕਬੂਲ ਫਰਮਾਵੀ ਸਯਾਦਾ ਦੇ ਅੱਗੇ ਤਾਂ ਮੈਂ ਆਇਆ ਨਹੀਂ ਮੈਂ ਕੋ ਜ਼ਖਮੇ ਮਾਰ ਮੁਕਾਇਆ ਪੱਗ ਪੁੱਤਰ ਸਜਾਦ ਕੁਮਾਏ ਬਧਾਣ ਆਇਆ ਮੇਰੇ ਸ਼ਾਹ ਨੇ ਰੋ ਫਰਮਾਇਆ ਦਿਗਰ ਥੀ ਗਈ ਏ ਸੋਹਣੀ ਮੁਕਾਨ ਲਿੱਤੀ ਗਈ ਰੋਣ ਵਾਲਾ ਜਦਾਂ ਤਸੀ ਭੇਣ ਜ਼ਖਮੀ ਫਿਰਾ ਕੁਡੀਠੇ ਮੇਰੀ ਸਾਇਣ ਇੱਕ ਦਰਦ ਭਰਿਆ ਵੈਣ ਕੀਤੇ ਜਨ ਨਾਲ ਨਗਰੀਏ ਕਰਬਲਾ ਹਲ ਗਈਏ ਬੀਬੀ ਆਦੀਏ ਸਾਰੇ ਕੁਰਾਨ ਦਾ ਦਿਲ ਵੀ ਰੁਣ ਤੇ ਸ਼ਰੀਅਤ ਦਾ ਨਿਗਰਾਨ ਤੇਰੇ ਜ਼ਖਮਾਂ ਤੂੰ ਮਾਲੂਮ ਥੀ ਦੇ ਹੀ ਵੇਲਾ ਦੇ ਦਾ ਮਹਿਮਾਨ ਬੀਬੀ ਆਦੀਏ ਦਰਾ ਧਣੀਆਂ ਖੋਲ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਕਰ ਭੇਣੀ ਤੇ ਇਹਸਾਨ ਕਿਹੜਾ ਤੇਰਾ ਗੱਲ ਚੁੰਮੜੇ ਮੈਂ ਪੰਜ ਵਾਰੀ ਮੈਂ ਕੁਮੜੀ ਦਾ ਫਰਮਾਨੇ ਹੁਸੈਨ ਮਦਲੂਮ ਭੇਣ ਦੇ ਸਰ ਤੇ ਬਹੁਤ ਸਾਰੀ ਤੇ ਸਯਾਦਾ ਦੇ ਮੈਂ ਕੁੰਡੇ ਪੌਸ਼ਾਕ ਪੁਰਾਣੀ ਬੀਬੀ ਹੁਣ ਪੈਂਦੇ ਜਗ ਪਰਦੇ ਸੀ ਅੱਜ ਦੀ ਗਿਰ ਵੇਲੇ ਮੇਰੀ ਮੰਦੀ ਜਾਈ ਮੇਰੀ ਲਾਸ਼ ਤੇ ਲੁੱਟ ਪਏ ਹੋਏ ਸੀ ਸਯਾਦਾ ਦੇ ਕੋਈ ਮੁੰਦਰੀ ਕੁਈਆਂ ਨੀਆਂ ਮਾਵਾਂ ਕੁਈਆ ਪੌਸ਼ਾਕ ਲਏ ਸੀ ਪੌਸ਼ਾਕ ਪੁਰਾਣੀ ਉਹ ਸੀ ਬੀਬੀ ਧੋਣੇ ਤਨ ਮੇਰੇ ਰਹਿ ਵੈ ਸੀ ਬੀਬੀ ਆਦੀਏ ਤੂੰ ਜੰਨਤ ਦਾ ਸਰਦਾਰੀ ਪੁਰਾਣੀ ਪੌਸ਼ਾਕ ਕਿਉਂ ਮੰਗਦੀ ਇਜਾਜ਼ਤ ਦੇ ਤੇਰੇ ਜੰਨਤ ਚੋਂ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਮੰਗਵਾਵਾਂ ਸਯਾਦਾ ਦੇ ਭੇਣ ਨਵੇਂ ਕੱਪੜੇ ਉਹ ਪਹਿਨਦੇ ਨੇ ਜਿਹਦੇ ਪੁੱਤਰ ਜੀਂਦੇ ਹੋਵੇ ਨਾ ਮੈਂ ਅਕਬਰ ਕੋਈ ਖੜਾ ਜਰਨੈਲ ਮਰਈ ਖੜਾ ਸਯਾਦਾ ਦੇ ਫੌਜ ਮੁਕਈ ਖੜਾ ਲਾਲੇ ਦਾ ਮਹਿਮਾਨ ਚਾਦਰ ਬਚੋਈ ਖੜਾ